سلورم مراد اول د حق نه د حق نه اول دې د دې نه ویلې شوې ده. سورۃ مائدہ 49 نمبر آیت کې راځي کوم بل مسکین نبین زم مراد گمراہی نفس گمراہی گمراہی مدد اللہ رو کول سورة مائدہ 41 نمبر آیت یو سلوی شپکم مراد عذر او بانا کول عذر او بانا کول سورة انعام 23 نمبر آیت کے رائے درشتی درشتم نمبر آیت سمجھانا ہوں جانا وہ مرد قضا یہ سریب مانمانی مرحی سورت یعات کے مرحی شیخ سب پچھو نمبر آیت یہ وزر بینزر بندی اس کی ناتم ندیم اطلاع شیخ کو گناہ بانی بنا دم فتنہ وی رشوی رشوی سورت التوبہ اونچاس نمبر آیت کرانی یہ کم بندی اس کی آئی کی یو مانا دا نہم دفیدی اطلاع شدی بمرض بانی مرض بانی اطلاع شدی سورة التوبہ 134 یو زرش بگیش کی لسم جرے میں فیدن میرے کی عبارت ہے مرض بانی میں اطلاع شدی سورة یونس کرانی بجس سینم بزد بھی لسم مرض عبارت ہے سورة یونس بجس سینم بزد بھی انسان کی یو رسم مرض امتحان سورة نور کرانی 63 نمبر آیت کی تشبیہ دو رسم مرض عذاب کتنا مرض عذاب بزور یا خود رکھا بانی دین اول بزور یا خود رکھا قدیبان نجیدنی اجلاق شمیل دادی سو دی بخاری کرا دی 191 میں گئی یہ سریو نبی یہ نگل لسم مرض پساد اورانے کولے پساد اورانے کولے سورة التوبہ 47 نمبر آیت وہ سریو نبی دل کمانا دل امتحان انما نحن فتنہ فلا تفتنہ مگا امتحان یہ رکھ مرو کوارو فَيَتَعَلَّمُونَ مِنْ مَعْدِي زَكَاوَ دِي قَعْنَا مَعَيُ خَرِقُوا نَبِي آسَ جِدَا اِبْرَا وَسَلَفَ عَيَ سَلَا بَيْنَ الْمَرْءِ مَا بِنْ مُسْلِكِ وَزَوْجِ وَدَفَرِ دَارَكِي وَمَا مِضَارِ الْمِيِّ نَوْدِي وَزَرْ رَسُولُ مُنْكِ بَدِي جَلُ سَرَا مِنَا حَلِمِنْ چَادَ اللَّهِ بِإِذْنَ اللَّهِ مُحَرَّتَ سِرْضَ اللَّهِ سَلَا وَلَقَدْ عَلِمُوا يَقِنًا دِي قُوِدَلْ اَيْ هُودِيَا الْقُوِدَلْ لَمَنِ اشْتَرَوْا خَامَ خَاجَاكِ وَرَقَدَا جَادُ وَفَقِ قَدَا جَادُ مَا لَهُ فِي الْآخِرَةِ نَوِدْرَ فَارَقْ آخِرَةِ مِنْ خَلَاقِ اِنسَ بَرَخَامُ وَلَبِيْسَ مَا شَرَوْبِ اَنْقُسَوْا او خام خام بدنی آشی جدیو برسکری کوئی سرم ایسانونا زانی سن خاص کرو زانی خاص کرو زان انتقاو مرباد کرو جانی وانیو جادی واغا سوزان خرس ہے دیر غلط کیا لیو لو کان یعلمون کو چند آنی کوئی دلی لو کان یعلمون لو شدیه دی نجزا مقدر دان لو کان یعلمون ما شرل بی انفسی هم دی کوئی دلی دی بزانون لی خرس کری دی جادی بانی دل دعا مجھو سوال دی کی مرکی بیر ولقد علیمون یقنن بی کوئی دلی لمن اشترى ماله في الآخرة من خلاق ذلك ولا علم ساقط فلك لو إلا هو كان يعلم من كجر قريب وزيد الدين لم نفيهم كتاب يبسم ذلك تعالى ليتو طريق مصر جواب يو طريق مصر جواب دارا إذا علم يتجمن في كل بدي وجه جبدا ما علم يعمل لك لا ولي وجد له السابق كل من نفسه وچی عملی پیدا کھولنے کی منفی کوئی دے مکامی آلہ ملکاش کدے کوئی دے لیں دن جو آگا دے چی اس بات دے دے علم خاصا اور نفی دا دے علم عاما دیو کوئی دل پدی آنے چی ورے چاہ دا جانو مارا کھولنے ورے سبرا خفے نہیں پدی ہو کوئی دل خنور ورے نو کوئی دل چی آقیبت او انجام دے دو خطرات سمری دنیا کیا پاکی رکھیں
نسبت دین کے خاصہ دین دے بھی دین دے عام ہو رہا اور ابھی سما شروع ہوئی ان کو سم لو کامیا عالم وچر دری کوئی دری ولو ان ما من وتقوا لمثوبة من عند الله خير لو كانوا يعلمون دي کہ اس ترتیب دے تو یہ دی جادوگر کے ترقی ورگے تو یہ تھا بیا ورا شو ما راوی ولو ان ما من وتقوا لمثوبة من عند الله ایمان راوی دی یہودیانو دی جادوگران ایمان راوی وتقوا تقوی کریم يا ايها الذين امنوا لا تسلموا عند وقولوا وسلموا وللكافرين عذاب اليم دوی میسر سر شروع او چپای کی اوای بار کی واسی بین جو شبا تو جواب اتا ذکر کیا جاتا ہے مر کے دوبارہ شبا تو جواب اتا ہے دیات کے دوبارہ شبا جواب اتا ہے او شوبہ کی دغه په بارد لفظ رائے نه کړای نه لفظ رائے نه دی هو کی استعمال او غلط معنی ته وایي کوله دوی باندې په باندې کول زموږه اعتراض وکړه دا په ټول په کې شو کاذ کی استعمال او غسل او چې موږ استعمال کړو اوس په باندې مولا وایي جواب حاصل دا دی چې دا صفات فاصلے کی پائے کی دغرہ کے مرائی سے احتمال نشتا نوہا غدب فرصت صورت دے کی پائے کی دغرہ کے مرائی احتمال بھی دمہ کے سر ہونا سبب ندی آیت آرے مخ کی کہ دئی آیتون کے لئے یہودو دئی بسہر سے تربیزی کرتو دئی بسہر بارے تربیز کا اپسل کو نوزی گرمی جلی کو غلط و الفاظ سر مختلفیس کے بحث کو بادی غلط الفاظ حاف و معاشر کی آئیش کے عام کئی دیر پار چی خلق غلط الفاظ ہم اس بیمار ہے یا ایو اللہی نام نئی مانو علاو کتاب ممنات و تکی در ایمان تقاضا رجل الفاظ کن اس بیمار ہے اے ایمان علاو لا تقوم رائنا تاسو آئین نفذ رائنا لفظ رائنا دلی تفصیل و دعی وضاحت دارے لفظ رائنا کی صحیح مانا احتمال رشتا ہے غلط مانا احتمال رشتا ہے یہودیان چیو نہیں کہ غلط مانا مراد کو غلط اور صحابہ اکرام و دعنا پر اس قبالا ہو نہیں کہ صحیح مانا مراد کو غلط بلے کہ صحیح مانا رشتا ہے غلط مانا رشتا ہے صحیح مانا بھی کتاب رعینا کا رعایت میں آئیس طرح شکل اور رعایت پر ایکی کے لحاظ کول بچان دا مانا صحابہ مانا کولا اور دی صورت بدا سے مجھے کلم نبی صلی اللہ علیہ وسلم اور مجلس کی مور صاحب اکرام ہوتا ہے تعلیم ورکاو درس پہ کاؤ خلق و تقوصو تکو حجاب تفوس کاو نا پر اپاس یا روی پی رائنا رائنا مانا زمان خیال و ساتا پر سوال کی زمان لحاظ و ساتا زمان دے سوال کی وہاں بھرا کوا دل لفظ صاحب اکرام مستمالا ہو دا مانے پر مرا کوا یہو چون آگی وہ من لفظ اس میں مالا ہو لیکن آگی وہ غلط مانا مرا کوا نا غلط ما اگر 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 سمانا کان یاد بیدہ ویدی و سمانا دا شرک دیشتی یو مانا بکی آغدا و دا شرکی مانا کی مانا رعایت مانا دا ساتا دا کول موافق و نصبال ساتا دا کول موافق و نصبال دا شرکی مانا و ندا دی یہودیان و آم کولا
چې په دې صحابو کې او په دې مؤمنانو کې د شرکی الفاظ عام شي. رعایت واقعو خو نصبه دا د یهودي چالونه دي او د دې طریقې دي چې غلط الفاظ دا پرې واشر کړي او هغوی د مسلمان ګډل کوي. دویم مانا چې وده هغه د راعد او راعن راعد چې کوم دی نو ویلی کېږي قبق الدرع ولد ویلی کېږي قبق الدرع نصر کې دا راعد دي واسطه اریف کې سیوکه او راعنا نمانے قمقس در عودت ناصر شیر و عودت بلکی قمقت دوتت ندی بدا پڑی کنزلی او دس اندر دوری درین مانا آغا در رعید آغستر شیر و رعی رعی وی لکی شتون کی در نبچون کی حر یو نبی آغا کڑی بجیر سر اولی دی اکدا یو حدیثی کرامی نبی صلی اللہ علیہ وسلم صحابی کرام و سلام اگر روانو پر دار روانی نیو میوان کباس ہوئی کباس سباس وہ سب دی سویارا پیڑے خمسی گئے مختو کی مختو کی مختو کی مختو کی مختو کی بڑے خیستا میوان ناسو پرنیٹ کی جوان کی کو گوگل کے سرش کیا تو تسمتا سراوائی کباس سباس اسی مالی دی کباس سباس ندا خیستا میوان ندا بری ندا روحی بری جنگلاتو کی کرائی ہو بری صحاقا روحی نارد کل اشنی او کل اکتو رئی چی پخش تو رئی آم جی اشنی نبی صلی اللہ علیہ وسلم صحابہ دیوئے دا پیور تو رئی ہو رئی دا خوکی دیوئے آگی وہ دبیا رسول اللہ نے سبالی بھی گرے بجتا کردی بجے سر ہوئی دی دا معلومات پاہا چاہتا کی سو کردی بجے سر رئی رئی سر آگا دا خوئی اصطر آگا دا لاؤ بھاگڑی بجے سر ہوئی دی مکی اور دبار ما کڑی بجی سر ہوئی تھی علام قرانی تا پیسو پیرا تمانی دا درہم یو ایسی ابھی من ہری او نبی جی کم دینا کڑی بجی سر ہوئی تھی ندیب ویل راعینا راعینا سر ریز موشتن کیا مطلب بے بگی مستاخی با آجی کڑی بجی سر ہوئی تھی سکاتا نبوہ سے سکار دے دا دی مستاخی راعینا سلورم مانا چیو نانا دمی سر پا اسطلاح چیدا دمی سر والی اسطلاح داوا چی دا با داغی پا اسطلاح کی دا رائی دا معبودی اکبر تبیرے کی دا معبودی اکبر دا شرکی اشباز دا محصد دا نیزا چی دا شرکی اشباز کردی کی دا عام شبری صاحب دا غلط مانا جانی دا چیدا غار کرے چی دینا دیوی یهود و غلط مانا مراد کولا چه معروف فدادا دین و مراد رعوانا تا بستا چه از او قوام دا آیا مانا رعی مانا شکم کیا لب کی مشہوری مانا گئی پیسا اور صحابہ کو صحیح مانا مراد کولا و دین و دین دور بانی خوالا کوئی ہو اللہ باب علی والا چه دا اللہ خوئی استعمال ہوئی لگر دیکھ در غلط مانا کی یہاں مشتنی وہاں بگر اغیشتا یا ایو اللذی نامن ایمان ورما تقول رائنا ورسمو آئی لفظ رائنا آیات دمیر استدلال کرنے والا پاوچی اگر لفظ استعمال اور لدی جانے چی پہلو کیا دا غلط ایمان ایس احتمال ایمان آج ایک کم لفظ بائی کی صحیح مانا اگر رائی جی او معروف ہوئی اگر جی اگر تر مانا پر کی بائی دو اور کی دو اور شریعت استعمال کرنے والا غیر دراتا شکر ہے او بے خیر ہوئے وہ کب لفظ یا شریعت سر استعمال کرے اور صحیح مانا اور غلط مانا احتمال بکیر ہے نہ بنا استعمال دیر سے الفاظ بے پائے کے تاس کتر ہے شیئی یو عرب عالم دے وہ سفر شوئے دے سعودی عرب میں تکڑا عالم ہوا ابن حزم الوقت اور دوے ابن القیب الوقت حدیب وقت اور قیب شیخ بکر ابو زید ابو زید رحمہ اللہ دیر تکڑا علی ہونا ما کتاب لیلی کرنی اور جیل ہوئی تھی معجب المناہی اللفزیہ دی معجب ہی نکلے معجب المناہی اللفزیہ اگا الفاظ ان کے رجب اکلی دی چی اگا شرعان ممنوع اگا استعمال اول سیدی
دپاری کی وجہ سے الفاظ دی یو پکی لفظ حضرت عرب استعمال کرنے لفظ حضرت اگر جنی کے صحیح معنی مشتا دے احترام او دے قدر دے عزت دے نور ایمانی پہ یہ غلط اشترے جہاں زدی رضان ساتھ پکار دے استعمال زدی لیش دے لفظ بخار دے تازو پیروس و بلغاتو کرے پیروس و بلغات دا دے بکر اشتری دے وائے کی تاسو لفظ حضرت راوڑ ہوئی دپائی کی صحیح معنی آگا نہیں پلکی لیے وہ غلط کی معنی آگا نہیں پلکی لیے نو غلط معنی آگا نہیں آپ کی در حضور در حاضر ہے در حاضر ہے دی وجہ اکثر دا کم جی مشرکان دی نبی صلی اللہ علیہ وسلم تا لفظ حضور استعمال ہے حضور حضور علیہ السلام حضور معنی آگا حاضر ہے حاضر ناظر ہی کھانی دی نو غلط معنی آگا نہیں پلکی لیے وہ مشترے پیروز لغات کی ہوئی کہ حضرت معنی آگا بدماش پانے والے بدماش وہ معنی آگا حرامی بانے والے دا معنی بیوں ہو رہے مشترے لکم جی موہم الفاظ دی دعائی استعمال و دی صفا الفاظ استعمال و دی لا تقول رعینا تاسمو ایلا ما ترعینا وقول انظرنا اوپوئے تاسجیو قرمنتا رعینا پسی قانی خود دورنا بے بھئی ملتو قرلی مزمون کیا رسایا واسمعو قبول کی دا حکم لتسم مرد قرمیت واسمعو قبول کی دا حکم اور دل دیگور عذاب عظیم استعمال داری اصل حکمت ہو جدا دا و دی غلط و الفاظ باندی دیو دا نبیوں نے صاحب اکرام و زد درد رساو درستا اور جزا بھی انجن سے رحمت بھی اللہ و رد سے عذاب کو خرق کو جاگا درد رسنم گیزی دیکھے لفظ علیم نظر آمولے دی قلی کافرین آدام کو نبی لپار دکا کرو رازاو درزاد دی ما يوصل الذين كفروا من اهل الكتاب والمشركين دي کوزی کو دفوع لدون دے زبان دے یہ حکم صادر صادر یہ مرگ حکم دا پارا تو وجو بیانی بدی کی اصل کی تاکید دے اور ترغیب دے استعمال دے لفظ حضور نا دا لفظ حضور نا استعمال ہوئی رائے نا ہوئی استعمال ہوئی وجی و وجی ما يقول الذين نفوا حياه الصان كفروا بكفر كريم من اهل الكتاب الذي اهل كتابنا ولا المشركين ولا المشركون غريب يا الله وحينا ان ينزل عليكم من اهل الجيش بتاسو باني من خير سخير يا ربي كرم ده ترى بعد الاسرار سبحان من خير نوعد تسلي خير نوعد ترى الصفات كريمه الكلمه الواسعه دا لفظی منظور رازم استعمال ہوئی لفظ رائنا کو استعمال ہوئی اہل کتاب مشرکان چردم دانو اوڑی جتاب در صفات کریمات میں لاوش ان کو واضح کریمات میں لاوشی اگی ہوئی کی بلکی دیدہ پشان موڑی ملفان استعمال ہے ایو نزل علیکم اینا لبنیش قطع سبانی من خیر سخیر مالت صفات کریمات میں ربی کو اندر طلب آدھر افسدہ سنان دا خصوصیت اللہ تعالیٰ صلی اللہ علیہ وسلم واللہ امین وقفی رحمتی اللہ خاصل کا قدر احمد سرم این یشاو جارے چی مواری تعالیٰ صلی اللہ احمد خاصل دا تکڑے چی صفا تجمیہ رہا ہوری وحیم الباطل محفوظ رسان کرے واللہ اضل فضل عظیم اللہ خاصل جمیہ رہا دیوینی قرآن کریم کے دا قائدیات کریم ار کل چیت رحمت اللہ تخصیص ذکر کی قرآن کی سمدست پسیدار فاض راوڑی اللہ بالفضل العظیم ید سنور انسان جاد اللہ کو حبوب رحمت بائن دلالت کی دولی دیکھ اصل کی دفت ہوا ہے مرکی واللہ یخنصو رحمتی من یشاو اللہ خاص کے پخفت رحمت سجاری چیز مغاڑی شب دعوہ مکاو جد اللہ در رحمت محبوبی ہو زکے بازی خلو جو ورکے بازی لینا ورکے
لوینا سما فصل ډیر زیان پیږي درجه کې رحمت واسه راکام دی فصل سما کم دی کم نه ډیر دی کې پاز لري او پاز غره ور کول زما یې اختیار دی الله تعالی او دی ان شاء الله دا والله د خپل دلین په دې کې پاسې کا فضا ور وګړو والله ذو الفضل العظيم الله تعالى رب العالمين ما ننسخ من آياتنا من نسيانات كبير سيد منا ومثلها رب ديك جوال بريش بريش او در شبهات قبارة النص بشبهي غاسل آدان اتشار كلا قرآن كريم كي بعضي آياتنا او منسوخ كدل او بعضي مناسخ ناسخ یہودیانو عقیبی رجدہ دلال کلام لدیم زکا عقیب نس انا مزد عقیب ویلوی نس دلال پا کلام کی نشکی نشکی او تو جی کم دا کلام رو دا بیانے کم قرآن بیانے پر ایک نس خارا نس یہ وقت یو یہود کم جی کرکی بیانی دام ویسی نشوی جی بلو کم نشی دلیل لے پر یہ خبر مانے جدا قرآن دلال کلام دلی رو دلال رسول نیم اللہ پا کلام کی نس خانی شرا کرکی دیو جنا اهل کتاب جی کرو دی یہود و نصارا عقید نسخ قائل لگی ایو سروی زمان کلام کی زمان پا کتاب کی نسخ و سرش پسی غیب و نتیجہ کی عقید قرآن نبی انکار کو دیو جنگی جمعو گیا قرآن جنہ مدیر صاحب کورا کی انجیل منصر شیوی عقید دیتا تیاد لیتا ہے اوید اللہ پا کلام کی نسخ سگر اس اوز اشکال دی جسد پیر شوئے دی جنہ سر اللہ پا کلام کی تراجی اغی ته اشکال دا پیر شوی دی چې نس خدا مستلزم به جهالت او الله خو منزه دی د جهالت نه لحاظ د الله په کلام کې نس نشي څنګه مستلزم به جهالت نه وزګه چې یو حکم هغه ته وسو کی او بیا یو بیا شپه دوه وخته بعد یو لس ورځې بعد هغه بیا وسو کی چې دغه حکم نه وتا او پته لګی چې دا وروسته حکم تاسو مخکې معلوم ته وکړل ذکر مسلمس کرا ہو جائے گا دا ہم وہ صدق کی جہاد کیا یا دا کلام اللہ پر کلام کے نصف نے شکی دے دا غی جواب مدد لگے جنا نصف دا اللہ پر کلام کی کیا دے شکی دے دی کڑی رہے ایک مطلب دیو دا ہم وہ صدق جہاد کرا لگے دیو شدرائی جی کر رہی روز جی کر کے علم تعالی من اللہ لکل شیء قدیر علم تعالی من اللہ لہو ملک السماوات والارض علی شدائی کے تو اس لیے وہ ظاہر ہوا درسن کے اگر یہ چیزیں بادشاہ کی اختیارات لا سر و سرائی عقد پاکر حکم کی ترمیم نہیں کر رہے تو وہ مستفید کی عجز کی ہے عالم یہ بھی کہ اعتراض ہے ناراضی کہ تا سخویے کو چلی اس قدر مستفید کی جانتا ہے نصف و عظیم نو واقعی کی اللہ پر کلام ہو گئی و بتا سبحان کی طرح حلالی تا سی و نصف اللہ پر کلام کی نشی کے دلیل کا حکم سنجم کی عجز کی عجز و لی اللہ دون جی کہولے چی اللہ پر خبرہ ایک ترمیم کریم جدا حکم دیر دن کو رہے اس دا حکم شو دا حبیر دا آچا نہ شو آچا ہوئے دی تجاہ سے اختیارات کو اصلاحی جی تو بری اختیارات دا سرانے چاہ حکم حکم کی ترمیم کریم دا آچا نہ دے دے اور دی کہ ایک مطلع دی کا جہالت کو مستلزم زیادہ دا وہ ایک مطلع مستلزم زیادہ مثال بطور بانے یہ وہ ڈاٹر دے آئے یہ مریض و لور شیعہ والا چی کپو کی وائنہ ولو کی یہ اگر دوئی ہو لی کہ وہ اتنا دوئی وقتی وہ ہفتہ اس میں ماز کی یہ وہ ہفتہ بات بیا رشیا آج یہ دوئی وقتی اس میں مال کی مرتبہ چلار شیعہ نارو دا دوئی بدل کی وہ اس پتا دوئی دا ہوئی دا خلق دا دا کر تا خو خیال دا یو یو خو خیال دا وای ا دوی رات مگر تلته څه مطلب دا ته وی نه دا کې ټیم ته وری کار کاو دي نو څه مو ته پر ته وی کار کوي دا دا ډاکټر دې چا ونه ویل نه ته وری نه وای دا دا وی تا مو ته کوی نه کېږي چې مست بیا دا سم ما خراب دي او کې سي دا به سي لګي چې خدا مې دا په ځل کې وی وی دا چا ته پتا نه چې دا ډاکټر خیال دی د درافت او جدی دی پوری دا دوی کار کې دی نو سو بیا او دا دوی کې سي یا نو دا کمه الله چې کله دا کو کار کې وړه حکمت دی وی الله دې خل کو ایدا کو حکم راوري کې دا یو بیاش کو بیاش دی کال کو کال
دی بادی بامل کی گی بدی گی دی خلق مصلحات دی بیا دائی پر زیتر کو کبراو دی گی جوز بدی کی مصلحات دی اتا کوئی نا اجالت و مصلحات دی اتا کوئی حکمت نا مصلحات دی دیکھ ایک مدی اگی بدی آیات کی رہی جواب کی کہ نصر مصلحات دی جہالت کرد دی و نصر اللہ بکران کی گی دی شنی یہود و نصارا دی جہاں آئی دی نہیں دیو جناغی سے جکم مشہور مولا ذرا کڑی دا مولانا رحمت اللہ کرانوی رحمہ اللہ اظہار حق کتاب جی کرنی کرے دے دی مرد بری نصارا اب یہ تصویر کوئی بائی کی دا نصر مطالب بھی بہت بحث کی گئی اور تورات و انجیل داغی نے داسا بھی دا کڑی دے چاہو کو تورات و انجیل کے نصر اشتا دا جاہلہ جلو امیلی بھی اظہار حق والا کتاب دے ضرور جلد بجل لے کے جیسا کہ ضرور جزء دے اور دو مجدد دے نا بیزا نا بیزا کشی ما ننسخ من آلد نوال نسیانات بخیر من آلد بخیر من آلد سیانات ما ننسخ نسخ جی کم دے اصل کی ولغت کی ویلی کی تبدیل نفس تبدیل دے ویلی کی دویشی اور قرآن کریم کے لیے معنی ہو رہی معنی نسل کے قرآن کریم اولا مانا دا دیکھر نسل و مانا دا دیکھر دعا کے لیے سورة جاتیہ انتیس نمبر آئے سر اس کو تیعاف کے دیگر پر ایک سو پر ایک سو پر ایک سو پر ایک سو سورة تیعاف کی سو چون اور سورة جاتیہ انتیس نمبر آئے آل تدہ نسخ مانا دا دیگر اِنَّا كُنَّا نَسْخًا سِخُو یقِنًا مَنْغُو چِنِی کَرَمْ لگا عام تی ورد اکم کتاب بولی کلیشی ای دخل کی نسخہ ہوئی کنا رکھے تو دری نسخے مانا نسخے مانا کی کلیشی کیا دے مانا دا زائر کمائی مانا دا زائر کمائی سورت حج کے براشی اللہ و نمائیت کے بغل نسخے ندرین مانا دا نقل کمائی خدا مانا قرآن کی مستعمل ندائی کی میراث کر رہی ہے مناسخت میراث علمی میراث کی بتا سو رسلی مناسخت مناسخت کی صحیح ایمان نقل میراث نہیں ہوتا نکی اگر کمیتا یو چاہ میراث نہیں تقسیم کرے بابا نے مر رائشی اور بیدا میراث نہ فلتا تنقل کی دی تب مناسخت بھی نہیں کرے نظام در یہ کو علم میراث کیا بتا سو رسلی اللہ اور یا بھی عزت بھی اگر جیت کو میراث نہ ہو سو رسلی موجود ہے رہا بھی نتی مدارس کے داخل ہو ہماری عام حسابوں کی نادشت ہے عطا رجدہ ضروری ہے ضروری تو در اس دوران مانا دا تبدیل نس کو مانا دا تبدیل با نرازی دا قتل بتا مانا دا تبدیل ہو رہی نس حجرہ دا اللہ پا کلام کشتا قرآن کریم کی منسوخ نایتو نشتری خوچن کے آئی اصطلاحی تعریفی کم نے پائی کے اختیار ہوئے نصر آپ کا لغت کے وہ تبدیل دیوئے لے جو معنی قرآن کی معنی کرتے ہیں اصطلاح کے سر ہمینے کے درے ایشی لے نعام دو متاخرین و تعریف بنا لے رفع آر کا حکم سابقہ دا حکم لاحقہ سا دیلن تعریف دا رفع آر کا حکم سابقہ دا حکم لاحقہ سا دیت ویلے کی گئی نصف آتا ہے البت متقدمین چلین واغی نصف آتا تخصیص تموئی تخصیص تعام تقیب تموئی تق استثناء در طول تقیب نصف آوئی ردی تعریف بینا پاندی بیا آیات منسوخہ آئی کی میں اختلاف دے سور آیتون منسوخ دے قرآن کریم دی تو متقدمین پنیز باندی قرآن کریم کی تقریبا دائی رکم سے نبی سیاق سواق تقول اخبر تفتہ لگی مقی سوئی تو مسیح والا العرش ابی یعلمو فری یعلمو ما یعنی فی الارضی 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 مصدع ذکر شکر قبور حلما حکم اینا ما قبول اللہ استعاد سرد ایجی کم دیکی ہوئی تازمون
ادارو سے جودت بھی دلیل دے واللہ کے بعد تعمل نصیب اللہ پاک عمل و جزاز کمی جنو جرم امام منیفہ مطلالے دا قول دا خلقڑی امام صاحبی کتاب العلوم کی آغا نچا تا پوس کڑے ہو سکڑے ہو یہ خزی تا پوس کڑے ہو جتا سے ہوئی چلا پاس مستویرے تدی آیات سمانا کمی جو وہ ماں کو بینا ماں کن دو آتی محلت طلب کر ماں تلے محلت رائے رہتا بیا جی روست والا جواب ورکو نویت تدی تا مندر دی چلا ستا سردے مردہ مدد دا قدرت دا غیر سا سردے اور جدی دی سی مثال لے لگا کہ سڑے حق بدرور مسلمان چی کمل ملکی بتکلیف کی بھی ہو التا وہ تر دشمن خطرے دے ہو تر سرے دفارے دی سینا خط پولے کی چتائی رے گمو اسستا سرے نا حالانکہ ہوتے ملکی رے گمو خدا کو عام عربی کی ہو کہ محاورہ کی مدہ پرشان درا کی ہو سڑے دے چاہم ملکری مددگاری ہو جزاری ملکرے ہوئی تستا سرے ہوئی وہ محاکم دا منستا سرے دے منستا سرے سینی لہو ملک السماوات و الارض کل دلیل اللہ نے بار بار چی دا سکون اس دن میں کہ نہ اللہ تو جو نور اللہ تعالی تو واپس کے لیے شکو کی کرنا دور تو لا تر تبھی دیا سے لیا انفاق فی سبیل اللہ اللہ تب اور کل دین و علم اللہ رب کا خرچ ہوئی بل دلیل جی کر گئی یو لج اللیل فی النار و النبات شمل رب و نسکر لج النار فی اللیل اور نباس مرد رب اشتاکی دا دورتی و دشتی دائیو ایتا دول لڑ دول مرات دی شکو بورس کی ناخیر ایسا مدی یعنی دورتی شپی سیسر آوالی پر ورس کی داخل کی شپی سیسر آوالی ورس کی داخل کی دا تکرمی بموسی او بیا دورتی سیسر آوالی دا پشپا کی داخل کی دا دیخنے بموسی ہوگی تنکور ظاہر کے گوری نگرمی پر مدار یخنے پر موسم کی ماخام کی کرے ماخام بھول زدان طور بانی پلس منٹ کو پینزا باندی بار کی طرح رسی زس منٹ کو پینزا پینزا منٹ کو پینزا دی طرح ماخام بھول طرح رسی اور جی کرے دکر میں موسم شنو پتا خٹے خلق میرے مازیگر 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 ایڈی مان میرے مازیگر مازیگر مجھے بھی کتلا قیسان کا زبا گردی اتا پدی شپا کی اور داخل کی ایخنی کی آپ کرنے کی بیٹا بورس کی داخل کی دیا یوری جو لیلے فی النار داخل شپی لرک ورس کی ویوری جو نار فی لیلے داخل ورس لرک بشپ کی وواری امید آدی سرور اور اللہ کوئی دی باخور باہی جی مسیدو کی آمینو باللہ و رسولی دعوت بدی مخ کی صفات تو بانے تفریح گئی دعوت کی رنگی مان سارا اللہ ہو بھی جانتا ہوں کہ دعوت کی صفات تو سارا آمینو باللہ و رسولی مان رو نہیں آمینو باللہ ایمان رڑی پا اللہ بانی و رسول اللہ پا رسول بانی زکر ایمان خب اللہ بانی پا غیر دواسطی تا رسول کی ہی نبی وان فی دو خرچ کوئی اشتا قد آو دس رکتا ترغیب لیل انفاق وان فی دو خرچ کوئی مما جعلکم دا غمالون جتا سی گرزولی وی مستخلفی نفی اختیار من پائے کی مستخلفی نفی اختیار من پائے کی وی اولائی بانی بھی پائے کی اور مستخلفی لفظ راول اشارہ دیتا لگا سنگ کے کہا تنا مال پین وقت پاتی شوئے دے در محقی بلشانا بلار بھی کرا تا پاتی شوئے دے دب قرنگستان اگر بھی بلشانا پاتی کی ولی نخان شکر بل سڑے بھی بیر مزید بھی سان لگا کیا خیرہ تو کٹا فاللگین آمون من کو مسا کسان چی مانا روڑے پتا سکی اس والا بشارہ کچھ دی وقتی خود آوات کی لینا مانور اس والا زیرے وزیرے فالذین آمنوا منکم وزادوا ایمانا ولم يزدادوا ایمانا فهو خرج کے خرج کڑے دے لو ماجو کبیر دیر پاڑ یا جلوی اللہ و تدوی وی نو انداز سن شی وانو ورے مثبت طریقے سرا ترجی وی انفا پر کی وما لكم سوى ذات الساس لبارا سوى جد الساس لبارا لا تؤمنون بالله جدا سيمانا وعي بالعباني تدبیر دیتا سکتا ولی اللہ مجھے بجد کرے اللہ تعالیٰ صلی اللہ علیہ وسلم دے کڑے رہے سب افسانے در صور رہے دے اور ایمان در آلے سکر شکر وما لکم لا تومنون باللہ سب وجدا جتا سیمان روڑی پا اللہ بانی و رسولی رسولین او پیغمبر دعوت کا سورت رکی یہ تو امنون بربکم دل پارا چیتا سیمان روڑی پا حمد ربانی اور اگر دعوت ہم درکی کتا تچا دعوت کا درکو رہے بے بدیوی ویچی ما تچا دیوی
زدي سرای کر دا پالو کیا ما کچا سرین کی تا دا رسول دا اور تن کی ما دا مری ہم نشی وقد اخذ نیسا تکم یغنا غسل و اصل و اد استاسنا ان کنتم مؤمنین کجری تا سو مؤمنان لک و اد نا غسل سبارک یا سید توحید مبارک تا سو نو غسل عالم ارواح کی تاسو نه رجال رسول الله رب کوم قصه سره بلې اور ویلی ولې دی تکلک لو زدنا بسر دی او سوري بسر او نبت طریقې سره اوس ترغي ورغي اگر یہ دعوة کر دی ایمان بالله ایمان بالله رسول الله هو الذي نزل على ذات نزل على عبدي جنا زي محمد بن دبالي آیات بینات آیات الرحمن الرحیم دلتا آیات نو مرازنی احکام احکام دے جہاد اور انفاق دیکھو مسئلہ خود جہاد اور انفاق کو بھی سنت کی آیات بینات ان احکام اخکار اخکار دے جہاد اور انفاق دا نازلی صد پار لیو خرجکوہ من الظلمات الى النور دے پار جتا سر ابو باسی دے تیرو نار نادار ظلمات و دنور دے مرد شریف اور جسو دے بقر کی تیرے شریف من الظلمات الى النور تیرو نمرا ترہو باسی مادا شرکو نم توحید ترہو باسی دے سنت نم بلد ترہو باسی او دارنگی جہالت جمع علم ترہو باسی پھر مانا گانی پکی وَإِنَّ اللَّهَ بِكُلِّ رَءُوفٌ رَحِيمٌ او یقینا اللہ بتا سبحانه خامخا شفقت شون کے مہربان نے شفقت ہم دبالے گئی رحمت ہم ربانی کے علی کی زگے دلدا ہے تو نازل کرے اور اس کے علی کرے اس ترغیب انفاق نام کی ذکر کے بدر علیہ السلام و ما لكم او سو جلستا عبد بار اللہ تم کے ہو فی سبیل اللہ جل جلالہ فرشتہ کوئی قدار اللہ کی ایمان وہ خلق نے کوئی ولی دائرات السماوات لا یستوی منکم دم ترغیب دی انفاق مخ کی انفاق کا اگر اس تک بیا سره انفاق کرے لیکن وہ موقع بعد ہندو کے انفاق کی لا فائدہ نہیں ہے یہ ثواب دی لا یستوی منکم برابر نہیں بتا سکے من انفاق چا کے خرچ کڑے دے من قبل الفتح مخ کی دفتح نہ وقات طرف ہو جنگ کڑے دے الفتح نے سب اور اسے یو کولے کے دارے چورا تدی نمول تقی فتح ہے یعنی کرئی والا کا فتح شوینا دا مجاہدین جاری رفوارا تیارے کسی جہاد ہوئی کی حملہ پا غیبانی ہو کی نئی رفوار انفاق کا صورت دے اس پتر کٹے ہیں کہ جکر صورت دے اسو انفاق ہو کی خرچہ راوڑی پیسی راوڑی نتا برابر نرے دا اچھا سر جکر فتح راشی اور اس طبیعہ کسان راوڑی ہے مجاہدین نے پیسی را پیدا پکی والے داری بٹی کے سوال بھی زکر آگے تنا رسی کی زمرہ کے دفت ہے نا آغا دا شیب ولی آغا دا ضرورت پٹیم کی ہوتی دا ضرورت پٹیم کی جکم پیسی خل کی رئی سوال کی بھی فیدے دے رئی مراد دا فتح نا مطلق فتح را آغا پا ہر ٹیم کی پا ہر زمان کی بھی ہر وطن کی بھی دیو تفسیر دے کہ دارے دا فتح نا مراد دا فتح نا کر دا مکی دا فتح نا مر کے لئے سمرہ انفاق خل کو کڑے دے دا غیر سوابون رئیم تھی ولی پارٹی بھی کی ضرورت سیوا ہو اور دا فتح مکی نے روز کی چاہ کمی نکابون اکڑی دا غیر سواب صدی نے کی دور زیاد کرے دا ضرورت پر نکت پر نکونا لا استریمین کو برابر نہیں پتا سکی مدن فقا چاچے خرچے کڑے دے من قبل الفتح مکی دا فتح نا وقات رو جنگی کڑے دے اولائی کا آدم و درجتن دا کسان کی فوی درجی والدی من اللدین دا کسان نان فقو چی خطی کڑے دے من بعد و روز دا فتحنا و قاتل و جنگی کڑے دے اور دوڑا بشارت بشی و کل وعد اللہ و الفسنا اور ہر یو سر وعد کر اللہ تلا خیستا داریو صلی اللہ و خیستا وعد کر دے جنگی واللہ بما تعملون خبیر اللہ پا عاملون جتاز کو یہ خبردار دے نوزبت طریقی سر ترغیب لین انفاق وہ خوی ان کرے کہ لاکی چھتاوت دی صورت دے ترغیب لین انفاق
من الذي سودع كسيوك الله جي قرض كي الله تعالى قرض حسنا محترس خيستا خيستا قرض ولا وركي وركم انفاق جي تكيد ليل قرض وي دا يصل وجه صدا وجه دار جي دا قرض واقسي جي كمين وغل ياسي وي دار جي الله قزان دا الله سي الله سي بكره دا ادا غلزوك تفصولي دي وزان اللہ سے مکڑی جتکم انفاق کو کنو دے بخام خاضر تعالیٰ بزر من دلنی سویا کسیو خوش اللہ جی قرزور کی اللہ تعالیٰ قرزور حسن اپنو قرز خیستان نو قرز حسن کم سویلے کی پہ سلال شریعت جی امام قرطبی جی کر کڑی جی پائی کی اسو شرائی جو ہے یو شد پہ کدارے چی پہ اخلاص پاندی بھائی پہ اخلاص پاندی ربین شرط کے کتاب دے چی بن چی دلمات کرمال لبئی کرمال لبے اور کے اور ربین شرط کے کتاب دے چی بن قبل الموت مر نمخ کی مکی کم دے اور کے اور نمر نمخ کی مکی اور کے دری قرض حسن دار دے چی بسئی موسی کی خزی سی موسی لدارن کی کل شرط دا چی حلال مال لے کر کے مگر کرم مال کرے قرض امر ردی مال دے مال کے حلال مال لے خرچ کے در شرائط چی بکی کل راجی موجودی تا قرضی آسر بھی نیت دی خالص بھی کرم مال لبی ورکے مخت دا مخت لبی ورکے اور حلال مال لبی کرم لبی ورکے حلال مال لبی ورکے اور پر صحیح سے کی بخش کے دے دوی کی قرضی آسر بھی ندارنگی نیت دا ثواب بکی آنگی احتساب